حدیث اچ آندے، ہک بندہ دیہات اچوں آئے، آ کر کے آہدے، دلني على عمل إذا عملته دخلت الجنة۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم، میکوں کوئی ایہو جیہاں عمل ݙسو کہ میں اوندے اتے عمل کراں تے جنت اچ داخل تھی ونڄاں۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، کلھے اللہ دی عبادت کیتی کر تے اللہ نال شریک نہ کیتا کر، تے فرضی نماز قائم کیتی کر، تے فرضی زکوٰۃ ادا کیتی کر، تے فرضی روزے رکھے کر، جے طاقت ہووی تے فرضی حج وی کیتا کر۔ آہدے، اللہ دے نبی، ایندے علاوہ وی ٻئی کوئی تعلیم ہے تے ݙسو، تاکہ میں عمل کراں تے اللہ دی جنت اچ داخل تھیواں۔ میرے نبی سئیں فرمائے، ایندے علاوہ نفلی ہن، نفل جتنا پڑھسیں، نفل جتنا کریسیں، اتنا زیادہ تیکوں اجر ملسی، لیکن اتنا فرض ہے جو اے کریں چا تے اللہ تیکوں جنت نصیب کر ݙیسی۔ پتہ ہے ہݨ کیا آکھے سی؟ ݙیکھو میݙو ذرا۔ آہدے، اللہ دے نبی، میں دیہات اچوں آیاں، بڑا لمبا سفر کر کے آیاں، تے تہاݙے کے دین سکھݨ آیاں، اینجھا عمل پچھݨ آیاں جیڑھے عمل دے ذریعے اللہ جنت ݙے ݙیوے۔ تساں میکوں سمجھا ݙتے، ہݨ اجازت ݙیو، ونڄاں، ونڄ کے میں اپݨے ٻالیں تے اپݨے برادری دے لوکاں کوں وی سمجھاواں۔ آپ نے فرمایا، ونڄ۔ تے کجھ آکھݨ چاہندائیں تاں ݙس۔ آہدے، اللہ دے نبی، میں وعدہ کرینداں، قسم چا کے آہداں، اوں اللہ دی جیڑھے اللہ دے قبضے اچ میݙی جان ہے، لا أزيد على هذا ولا أنقص۔ جیڑھا جیڑھا کجھ میکوں ݙسائے وے، ایندے وچ ذرہ برابر وی میں اضافہ نہ کریساں، نہ ہی ذرہ برابر کمی کریساں۔ جیویں جیویں تہاݙی تعلیم ہے، وعدہ کرینداں جو اونویں اونویں تہاݙی اطاعت دا حق ادا کریساں۔ میں وستی اچ ونڄاں تاں او آکھن، اے چیز صحیح نہیں، میں آکھاں بھئی چلو کوئی ڳالھ نہیں، رہݨ ݙیو، ایں نہ کریساں۔ وعدہ ہے تہاݙا۔ دنیا منے نہ منے، میݙے ٻچے منن نہ منن، میݙی برادری منے نہ منے، میں منیساں، تہاݙے نال وعدہ ہے، ہک نقطہ ہی کائنا تبدیل کریساں۔ ہݨ ذرا غور کریں، اے اتھوں سݨائے ذرا۔ ایویں وعدہ کر کے مجلس اچوں اٹھے، اٹھی کے واپس لڳا ڳئے۔ نبی کریم علیہ السلام ایویں پچھتے ݙیہدے ٻیٹھے ہن تے صحابہ کرام جیڑھے ٻیٹھے ہن، اللہ دی قسم ہے، کلیجہ پھٹدے بعض دفعہ کہ ساکوں اے سعادتاں ملن۔ نبی علیہ السلام نے فرمائے، او میرے یارو، تہاݙے وچوں جیڑھا بندہ جنتی ٹردے پھردے کوں ݙیکھݨ دی خواہش رکھدے، اے ویندا پئے وے، ایکوں ݙیکھ گھنو، اللہ نے ایندے تے جنت واجب کر ݙتی ہے۔ کیوں؟ اڄاں نماز ہک نہیں سی پڑھی۔ کیوں؟ سمجھدار بندے ٻیٹھے ہو۔ اڄاں روزہ ہک نہیں سی رکھیا، تازہ تے آئے اڄاں۔ کیوں؟ وجہ اے آئی کہ وعدہ کیتی ویندے کہ تہاݙی اطاعت کریساں۔ اللہ پاک کوں اطاعت والا وعدہ اے جیڑھا پسند ہے۔ ہݨے ہݨے میکوں جبریل امین نے ݙسائے، اے جیڑھا بندہ ویندا پئے وے، اے جنتی ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام ایویں ٻیٹھے ہوئے نے، تھوڑی دیر دے بعد کہیں آ کے اطلاع ݙتی، اللہ دے نبی، اے جیڑھا دیہات اچوں بندہ آیا ودا تے تہاݙے کے دین سکھ کے واپس پیا ویندا، جیا جیا، ہݨے او پہاڑی تے چڑھدا پیا تے اوندی سواری دا پیر ݙو پتھریں دے درمیان پھس ڳئے تے پیر نکل نہیں سڳیا۔ اے اپݨی اونٹنی توں ڈھٹھے تے ایندی مکڑ ہݙی ترٹ ڳئی ہے، بے ہوش تھیا پئے۔ میرے نبی کریم میں جلدی نال اپݨی جگہ توں اٹھے۔ صحابہ کرام آہدن جتی ننے سنبھالی۔ جوان جو جنتی ہے۔ درک پئے نبی، نہ تے آکھے نا صحابہ غلام ٻیٹھے ہن، ونڄو وے چا آؤ، چا آؤ آپ۔ نبی کریم علیہ السلام ٹر پئے ڳئن، ڈٹھا پیا، اوکوں چاتے نے، اوندا سر اپݨی جھولی اچ رکھے تے اوندا منہ کھولے نے تے ایویں تھوڑا جیہاں قریب کیتے نے تے منہ اچ ساوا لائی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اے کیا کیتا ای؟ آہدے، اللہ دے نبی، لمبا سفر کر آئے ہاں، جیڑھا روٹی پاݨی چاتی ودام او مک ڳیا ہا، رستے اچ بکھ لڳدی ہئی، درختیں دے پتے پٹ کے کھاندام تاکہ رب دا دین سکھاواں۔ ساریاں مصیبتاں برداشت کریندا آیاں، پاݨی نہ لبھدا، بکھ لڳیا، پتے تروڑ کے کھاندام، تہاݙو آیاں۔ میرے نبی کریم ایویں ݙیہدے وی ٻیٹھے ہن تے چہرے تے مسکراہٹ وی آئی تے اکھاں وچوں آنسو وی ہن۔ آپ نے فرمایا، صحابہ، میں ایندے منہ وچوں جنت دے پھلیں دے کھاوݨ دی خوشبو محسوس پیا کریندا۔ نماز ہک ہی کائنی سی پڑھی۔ اے جیݙا وݙا فائدہ ہے اطاعت دا۔ اطاعت میں محسوس کریندا پیا۔ کیا اعزاز ہوسی، نبی دی جھولی ہوسی، اوں صحابی دا سر ہوسی۔ نبی کریم علیہ السلام فرمایا، کوئی آخری خواہش وی کجھ آکھݨ چاہندیں؟ مسکرا کے آہدے، اللہ دے نبی، ہک ٻی ڳالھ تے ݙسو۔ آپ آہدے ہوندے ہو، جیڑھا بندہ جیڑھی حالت اچ مر ونڄے، اوں حالت اچ قبر اچوں اٹھایا ویسی۔ میݙے مرݨ دی حالت تہاݙے سامݨے ہے، تہاݙا دامن ہے، میݙا سر ہے، تہاݙی جھولی ہے، میݙا سر ہے، تہاݙا چہرہ انور ہے، میݙیاں نظراں ہن، کیا میں اٹھایا وی ایویں ویساں؟ نبی کریم علیہ السلام فرمیندن، خوش نصیب ہئیں، لوگ پتہ نہیں کیڑھی کیڑھی حالت اچ اٹھسن، توں او بندہ ہئیں، قیامت آلی قبر اچوں اٹھسیں، تیکوں اللہ پاک نے پہلے پہلے میں محمد دا دیدار کرا ݙیوݨے۔ اطاعت، اطاعت دے بغیر گزارا نہیں، یاد رکھائے۔ نبی کریم علیہ السلام دی اطاعت۔ اے جوان جنت کھٹ ڳئے، وعدہ کیتے سی میں اطاعت کریساں، ذرہ برابر وی اضافہ نہ کریساں۔ تے جیڑھے جیڑھے اطاعت چا کرن،